ለምለም ለምለም 30 ክልተ ለምለም 30 ክልተ ለምለም ኣለኸ ዶ ኣዝማሪ ነው ዓርክ ለምለም ኣድሚን ዲያ ለምለም ዋይ ተውሳኺ ገርመኪ ለምለም ሓፍትና ኣለኸ ቋዳ ሰላም ሰላም መቅድም ኩልኩም ከመይ ኣለኹም ከመይ ትኾኑ ባልቶ ከመይ ጌርካ ከም ድእቶ ጠፊእናስ በቃ ኮለሊና ንብል ኣንሲና ተገርመካ ኢና ኣይኳ ከምዛ ልዕሊ ኢሳያስ እዮም ድሓስብኒ ቃሕ ድበለም ተድልዮም ኣድሚን ዝገብሩኒ تدلهم اليوم دقورنا زند عن سجى ما يكونن كل دبلكاس ويد فرحكا ويد حميكاي وصلنا اليوم كانت تاجراتك قال عني هذا فيسبوك أنا عني وتجمع لنا شكون رأى مني أنا زوري دي أتعيد بعد عينات تأخذ أنا دي تعيتي أنا سنتاي قبل اللي عفتي عرستن دي كاتو دي زي كنا تعرف بطعمي عشاغيلنا دلو مثل زي كله مالسيت سلام أوصل في حزب تجراي مقبارو اتمنجستي إرترا سوق مبالو زي كله تايد بحاله فحد بلا قداية الرأي قالوا أنا بناتي يريدون تايد بل حزب تجراي إثيوبياويان إرتراويان كوين ناين فلت أنولنا له إيروب ديوم ولا بعد ما ديوم قال ديوم قال جين نحنا كمان بمسرته إرتراوين إثيوبياو خون تتمني واي فلت بيجو هاي فلت إرتراو تناي بحكي إرتراوي إثيوبياو خون بيجو هاي فلت بإرتراونا تغرق قوم أصل الرقنا خايو ترى قاري وبرت كاب بوتاتو كاب باو حتى بحقوتاتو منتيلو ناس إنه تعرقاتي قال انت اي مزمزان مسلكم ناتنا حمق ناتنا انا عرفت حمق نحنا نمنقس سل استقامنا ويقعد صارت سرعة سل القنا نيتو بيار بلو عمني لنا نقبلنينا معناته دقد سنة هجرنا يو أبز كمان تطوكن بلايك علنا بحبار دقفتنا تقاومتنا تسعنو نقبرايك علنا إذن تاين تدعي لكم ناي بلد سباتنا كوينا ناي دقة سبات ناي دياسبورا سبات كوينا بزعبات حجر نزارب بمبراب قبر كنقبرن كله نجر عين قبري لنا بركت كاب عقمنا نلعليو ناي كلتا من قستات باسي كلتا من قستات يوم تفتحوه دين نحنا خا جامنا احنا بركت كنكلال لنا نحنا خا جامنا احنا بركت كنكلال لنا من قستيرة تراني ملتاي ملسي هابن ندعري لكم تعرف دقة كفت يا تخفت عرق خان عو تخفت عرف دقة خان عوقة اي مبالوحين سلازي فعلالو نحنا تو ما بدقة لنا تقوم تدينا ويكا دلي تفتح دينا سلام نبل كتاك نقبر لنا كنقبر لنا نقرال وقع الجريا تطوبل بسلام فتح نبل ولا ودباتنا ولا الكسباتنا عبديناتنا نعطو نا إثيوبيا نا إرتران قداي كاب بعز حق تفرجي دلو يفتس أبيلنا أواجات كنوسخن كلالنا نزلتو ندحر ذي نقول كوينا نحنا كمان نتي قدوات بعلنا نفحر لنا مالتي أي مثلا ننكا إذا دوت دلو حزب إثيوبيا أب ناي تجراي مالتي إذا دوت دلو تجراوي كاني أي مثلا ناتو تبغوسو أي وقع أي كوينا بالتاني إحنا استبقصدي إيه اللي مو يعني ودم بوشتي الصوم بدقد السقنا لو جينا دايدا خما حيللو إرتراو كبل حلو تراح يدلو النزي دخيمنا خلنا شفتفو منايم حجي خاخو تفتفونا جينا عابتيناتنا مثل لاين ناتنا حمق نسلد نبر كل يوم ودما بس مراقميتهم سم كابدقد شفلقنا له نزغ خاخو نقول حلو كنكلال لنا نحنا انتاي نقبر قونا له تزرب حجي سبعة قمير قبل كله تقبر تفسع متعتكاتهم دفسمو دبريتو لنا أنا اوكي قرب ثانك يو لمالم ريتي انيرا
وأمباسادورهم كسحبلو هذا موسى كاباد مطرح يكونت ولا هبتا بيت منغست خاصي وصلهم كابتن ياسمرانو نغيد غوتنا حاونا الله خالو لا አይወዱን አዝማሪ ነው አለው አልጎተና አለው ሰለኻ قريب ያ መስለን ግዚ አለ ካዶ ጎተና حاونا አለ ካዶ አባሐን እንዲያሞ بالحر زيلኻ ጎተና አባሐን ተለኻ ናነ ريد على كاب حنا حد صحافة لي كاليلكا أبحني ريد يبلكان أبحني أوكي برهان خاصة خانت لك ريد على كاب مش برهان خاصة يبلكان كاسة برهان أوكي ريد كاليلكا حزاريا خاصة عني حزا حلفك اوكي ازماري ነው መጽያት ካበል ሳኸሬ ዳለካ ዲ ይብልካ ነው አና አዝማሪ ነው ወይ ናና አዝማሪ ነው አነ ንሪኢቴ ዊጣ ቢለ ኢደይ درجة مقدفة حرنت على حتى ودي يعني حرة إيش أوكي حرنت على مو ناي مودات حرنت كسوق حتى لا تني بعجرنا خنفان ونسلة تنزلوا جزء يتقسم تدلي يقسم قرب قوم ندهر جزء زي بقولها خيد مثلا سلة سمعان لهذا سلة حونا سمعك على غرام حوي هو هجي نحادر له حرنت مو راشي خستايكم قبرول اوكي حرنت حزامو حطو ندحر لك حرنت حرنت ريتو دي حرنت اوكي ودينا ناتي ناي موداتا حطو خبكا وديهم مالو دحر نابريتو كيد اوكي كم زبلت حدا غزي سي ملس زيناو تايب نيرو سلي حجي دارغا مبزحتنا ايرترايان مايتي بتوم بلولاونتنا نقدس ويانه بزي قدمو خنت وعلى الجرس كتتجبر ناي قدني جن بذكر مقولات كابتي حرام مايت كابتي أكره خاربوتا كتوص على واي بحالالو كابد من كابتي نيرتراز توسنة كله هاتات بحالالو حجي انتي بني راح هذا جزء مهلس لومي نحنا كابد من كوابين كابتي نيرتراز توسنة خلوص توينا انتي أمين ناينا خلوص نعون خلوص قدام النتو على الجرس زفرسه منغستنا ايرتراي مخنياتو نعقاب سلام اسو يسوغيغوم يبل حجي مساتهم كوصو تخوينوم تمريت كوصو تخوينوم تي اكاراخار مريت نمنيم كغدفلو مخنياتو عقاب سلام ابونغوم كوين وي سالسي اكال كيلو سالسي اكال تنا ايرترا منغسي يسوغيغو كلاتنا هم نفلطو حجي نمنيم غديفوم لخودو حجي ناي قدم ديوم كوالا مساتهم او خلو تمريت محنصاص ككايدا يكلنيو بدحريو مستودتنا يدار ديماركيشنز بال كنانا بوتو خغسي ايكلندي زيا مبزحت غزي ملس حدا غزي خوم خبلاس سمعكو مبزحتنا ايرترايان كا نخوصو طرح كابت مريت نحتتالنا موزيا خميتريا مالي ديس تترديك كوروما صبو حتى انا ون بزح نزيا بخمي كريا اخل مسيلكا صبو علىها نتبوتا غريفمون حروچيوم سي فقط كلايت تكون زلو اسغومتي بذي حجي زقربو زلو ريوتات اتا ايرتران ايثيوبيان بوردر كوميشن دسكيلا زلا ولا ايرترا سياسي شغيغو ገለ ደስኪሎም ዘለው ናቦቶም ኩምለሱ ድሕራይ ዚኦም ወላ እንቲኦም ንዓቃብ ሰላም ሰራዊቱን አድላይ ተኮይኑ ክመጹ ድሕራይ ናብቶም ካርቶግራፈርስ ክኽየል ስለ ዝኾነ ሲ I think you know كل جزء سلام ناي تبعات ندي تبعي سلام زدلي نحن إثيوبيا وتيا نزيهم سباتون invite government كتوم صومن تخليا I think ولا ودب حبرات هجرات حنا جيراون ودب حبرات هجراتون نقطين هجرات بقى تاريخيبو باركس إثيوبيا هوتت كار خربوتا إيرتران إثيوبيان بوردر كوميشن سرحو خجمر عقاب سلام سراوت كا خب أفريقيا دي خب جلخا ولا متس نحراد لا يكون خا نخمتس نفط بروسيجر كوستو يخلي مالتي ونافق توصل لا إثيوبيا سؤال كونت المتدرات حيدات وتس أفريقيا عندك وتس كتفلت كلا شعو نت next procedure ولو كا بدك من يعتقبرون تدي فلتكو ودب حدنة أفريقيا
ትውድብ ሓድነት ኣፍሪቃ ነቲ ፕሮሲጀር ተቐቢሉ ናብ ኔክስት ሌቨል ክወስዶ ኣሸጋሪ ኮይኑ ኣይስምዓንን ስለዚ ካብ ዓባይ ተደላ ኢትዮጵያ ንሕወፅያ ትወፅእ ከላ ክትሕብሮም እያ ምስ ሓበረቶም ሽዑ እቲ ትሕብሮ ኣካል ቀልጢፉ ነዚ ኤርትራን ኢትዮጵያን ቦርደር ኮሚሽን ንዑ ፀዊዑ ናብቶም ካርቶግራፈርስ ናብቲ ካልእ መስርሕ ክኸይድ ይኽእል ዝብል እያ በርታ ሕቶኻ ናይ ብሓቂ በዳሂት ሕቶ እያ ቴንኪዩ ክብሮም ሓወይ ሙሕጅን በኣርከስ ይቐኒልና ገዛ ሕድሪ ጀጋብና ናይ ብሓቂ ደስ ዝብል ናይ ብሓቂ ፅቡቕ መዓልቲ ውዒልና ኩልና ማለት እዩ ብዙሕ ተማሂረ ኣለኹ ካብዚ ናይ ሎም መዓልቲ ሕቶታትን ርእቶታትን ደጊመ ነቶም ኣመንቲ ምስልምና ርሑስ ዒድ ዒድ ሙባረክ እሞ ርእቶ ከዓ ኣብዛ ኮይነ ከዓ ክሰሚዕ ሕጂ ማለት እዩ ናብቲ ቀፃሊ መደብና ክከይድ ይቐኒለይ ነቲ ኩሉ ሰላም በመዓንቲ እንካን ሃባ ዝተባሃልናዮ ከምቲ ኩሉ ግዜ ናይ ብሓቂ ገዛ ተሻሞ ኣዝየ መስግነኩም መፅየ ብዚ ሓሳባተይ ክህብን ካብ ሰብ ከዓ ሓሳባተይ ክሰምዕ ምኽኣለይ يغني نخلقاتكم عادمينات يغنيلنا نحنا ون بشم كله عبز جزارهم حدر جغان نساتف بشم جزانا عزينا أنا مسكنك سلحونا نتزلو كله كناتاتن كم لك هاجر نزل لك حسابات مسكولاتنا يهم بحالك عزينا أنا مسكنك بحال معالتي بستثلي حسابك نراقب تسفى قبر نحنا ون عزينا أنا مسكنك بشم زهزبي Thank you. كبرت هذا اللي بروح. Thank you guys. Thank you. سلحونا اسكبلو كم زنا يبعل سنيد دلينا اسكوس وغمنا يبعل تشيرس قرب ما حف بلو كبرت زانتانا وعدنا هو لا حتى يكون يعني جمجام يخيل كورد هو ريتا اوكي سوري ريغا زلكا حجت خلكا زانتانا شفتانا ارتبو تقاتملس معناي كم سومو صحا خملو معلتو الكا قداماي نيركا معناي كم سومو نو ازماري نو كم سومو يويلو ما قداماي يويلو رايت دحانو تو دي كبرم اسمارينو سي خبايلو نعاك عمص تفطيرو مثلا يغني لي تسنيلكم تسمعكمني انا سحد حدا نغرات اللوسي من الباش سلز نوعه زترسع نغرات يخبل دلي انت امونغو ايرتران ايثيوبيان زولو دوب كابراس قيصر كساب راس دوميرا تفتيحو زي تملش حتو يلن بحقت اليو ابو رقت سفيرو له أكراخاري بوتا زبهال نجار حجون يلن كمنتا انتم تقولوا هاي فلتين يعني بزعباتي اب جزيت اليان رامو زي ما حضروا زبلون فتحهم مهم شماغ دوب انترناشونال لون تاي زبل تايتل يا قداسي محدرا ايكونن كله ابتا كارتا ناي ارتراز نبره ريت إليان سلازخونه نايت إليان يو إزبلك ولا خالقوت يا محدرو title is important أما حجرهم ودم أما حدرهم the title is نايت إليان تريت يونيرو كله أبتحت كارتا إرتراز نبره أبنتي ومنرم نا أولعت أبنتي أبتوانتي حدث ماكينة غزي كبرم ماكينة غزيو title واناني أمنيات بالكبرم أنا ملكي 30 عمد زويرة يا خبرهم عاركي خبلو نقر غير الله نامن يا زما كينان تحتت كلها ناي كبروم ناي هو ناتكا تبال مبر انا 30 عمد لازم حضركو انا تا يكون تبال ناتكا يا تايتل ونانيا كبروم يا تبل ناتكا لما نسملا سو حادي تي زبلو خالاي ابتوانتو انت قليتي حاد بين فاينل اند بايندينج انت دا خوينو نيغوشيبل ايكونن تردادينا لنا نيغوشيبل ايكونن سو وين كتقبلوا لك وين كتنصقوا لك ان برينسيبل تقبلوا نيغوشيبل مزخون تراي لازم ناي بين ناي الجيرس ان برينسيبل تقبلوا اي ختول اي تخليني ها بركه نيغوشيبل ايكونن you either take it or leave it in Europe to it. كم مبالم
ተነጊሮም እዚ ፋይናል ኤንድ ባይንዲንግ ውፃእ ውረድ ዝበሃል ነገር የብሉን ተሰማሚዕ ኩሎም ይኹም ወይ ትቕበሎ ወይ ትነጽኮ it's not negotiable in principle ትቕበሎ negotiable ዝኾነ ጥራይ እዩ ተባሂሉ ተሓቢሮም ይነሩ ማለት ሓደ እሱሎ ስለዚህ እቲ ናይ ጣልያን ገለመለ ተረዳዲና ኣሎ important is the title ተባሂሉ አብነታት አምጪም ነሮም ክልተ ሃገራት ኣብ አፍሪካ ከምኡ ገይሩ ተፈቲሒ ካልኣይ መመሊሱ ዝመጽእ ሕቶታት ኣሎ ናይ ናይጄሪያን ናይ ካሜሩን እዚኣተን ኣብ ካልእ ቤት ፍርዲ እዮም ከይዶም ናይጄሪያን ካሜሩን ኢንተርናሽናል ኮርት ኦፍ ጀስቲስ እዮም ከይዶም ሳቶ ከምዚ ሕጂ ኖርማል ቤት ፍርዲ ማለት ከምዚ ሕጂ ሰብ ተባኢሰና ማኪና ተሰሚ ዝኸዶ ቤት ፍርዲ ኢንተርናሽናል ኮርት ኦፍ ጀስቲስ ከይዶም በቲ ኣብኡ ዘሎ ሕጊ ክፍረዱ እዮም ከይዶም ኢንተርናሽናል ኮርት ኦፍ ጀስቲስ ናቱ ውሳነ ፋይናል ኤንድ ባይንዲንግ ግን ይግባኝ የፍቅድ እዩ ተረዳዲና ዶ አይሲጄ ይግባኝ የፍቅድ ልዩ ስልጣን ዘሎ ሰብ ስለዘሎ ማለት እቲ ንሕና ዝኸድናዮ ግን ይግባኝ ዘይፍቅድ ልዕሊው ካልእ ስልጣን ዘሎ ሰብ የለን ንሳያ ታሽማግለ ዝመረጽና ታ ኢቢሲ ትባል ንሳያ ልዕሊው ትኸዶ ነገራት የለን ሓደዚ የለን ልዕሊው ኣብትና ንሕና ዝኸድ ኣብትና አይሲጄሲ ካልእ ልዕሊኦም ስልጣን ዘለዎም ኣሎ ኣስመሪኖ ካልእ ኣሎ ልዕሊኦም ስለዚ ይግባኝ ክትብል ትኽእል ኢኻ ምስ ናይ ካሜሩን ብዙሕ ደዛምድ ነገራት ክህሉ ኣይክእልን ኣነ ምስ ኩሉ ኣኽብሮት ትብይን ናይ ታሽማግለ ብሕጊ ምስ በዓለይዎ ካርታ ምስ በልዎ እከለ ናብ ዝእቶ እከለ ናብ ዝውፃእ ዝብል ብይን የብሉን ኣብ ዲማርኬሽን ንእቶ እያ ትበሃል ነይራ ዝወለደት ትውለድ ኣብ ዲማርኬሽን ክንኣቱለና እያ ትብል ነይራ እምበር እከለ ተፈሪድካ ኢኻ ውፃእ እከለ ተፈሪድካ ኢኻ ናብ ዝእቶ ዝብል ነገራት የብሉን ኣብ ዲማርኬሽን ትወርድ ኣብኡ እዮም ኣብዮም ነይሮም ወያኔ ዝሓንገዱ ኣብኡ እዮም ኣይንኣቱን ኢና ኣይንቕበሎን ኢና እቲ ዲማርኬሽን ክንዛረብ ኣለና ዶ ወዘተ ዶ ፕሪንስፕል ኢና ኣክሰፕታንስ ኢሎም ኣብኡ እዮም እዚ ሕጂ እንተዳ ሙሉኡ ተቐቢሎሞ what is the next step of the awanity ኣብታ 2007 ተጠው ዝበለትላ ኣብ ኣኽን ምለስ ኣለና let the demarcation start እምበር ሙሉእ ዓለም ርኢና ኢና ኢትዮጵያ accepts ገለመለ ኤርትሪያ peace freedom ትብል ግን ካብ መሬት ውፁ ዝብል ሰብ ኣይሰማዕኩን ኣነ ዝኾነ ትኹን ሃገር accept ካብ ገበርኩሞ ካብ እከለ ውፁ እከለ ናብ እከለ ዝብል ሃገር ኣይሰማዕኩን ኣነ كلهم أنا كلين acceptance مالت تبين تقبل كائرة كتوصل توين كا كتوصل إخا مالتي زي تعرف كبار ما هو تقوم وعنهم تعرفني جنسو وتسيت نايتي demarcations وتسيت نايتي demarcation تادور حنتس قبل وكلو أوبس زيا عينات كاينة زيا عينات كاينة تبال أقولك أكيبك توصل مبرس لستفردك قدم وصامو دحر ديماركيشن اخن اتو زبل بين يلن قدم كاب تحسكم زلكم بوتاتات زيناتكم وصيهم دحرنا بديماركيشن اخن اتو زبل ነገር የለ يقولون نورمال كاي خمو اخون زلو سو الديماركيشن كون كلوس خمي جيرو خغبر اتن هاجرات تروبس دلوا انت دا ويانا لو خوينهم ገለናታቶ ምሩ ይገልጻልካ አይትሽማግለ What is the role demarcation of the government? Once حجنا أبنت نتدا أب demarcating قبل كلنا بيمان دينا جميرنا بتساقام بزي قدس بحمورا دينا جميرنا تبعد مخن بتسح كلنا سي انتاج خو نزول حتى كوبريت قبل لهم تبعيلي ناتو مرول تقليت يابو أبتك زي demarcation كوبريت قبل زي تحنتات بزيات خيد زي تحنتات كبهاليو مما سرعهم حزم أببوتهم كمدلسيو هذا السلو قلنا أنا تعنتبون أبكال الجزاء تحتي تلاس اللي زنبركو زانا يتليان نروا تردادينا لدينا تايتلي إمبورتانز جبرا international law نعات رايق بالدليان أب international law title matters colonial territory انت دا الليبكا title matter زجبرا أما حدير كام انت دا نايت إليان جزءات كوينا نايت إليان أما حديرهم أما حدرون كالو زربا نايت إليان تريت يعني را كم غيروا هاي تفريدوتنا إرتراون EBC كم إلى أفريدات
نحبريتاكم أبتوانتي كم إلى أفريدات كم زحج لكم زلوا غير أفريدات نوع كحزكم عدلينه حدا زحمو أدمينا له بزجزة كبرهم حدا زحمو قلنا أدمينا له أسمرينو ريجانا بخ ويغني لي قرم جيركا أقدم كاز فد ومبر كبصنا يسودا نعنا يبل لازم أرينا مساحات قواتير كامل أنا قد متسرع يا فيدنيرني لا صار منو معك وعال أجي كل أنت حسابات وسيدون سبقنا أنت أخورني الكرم أبي كوس دلو ريدو سمولو معالتي وعيلو أزماري دعنا تايدو قد في الليل ملالو دعنا ذهبت حضر موعلك anyway بطعمي نتشور دخوني حبريتا سلي great good job today نايب حكي كاب A to Z ديتن كفو نجر يبولون بزح أستمره واناوي أقداسنا أستمره نعوها مسبنا يفتقدم كله تيسأرد بولو بسامة معلو حجمتان جزيخ حاتر أنا نابتن أنا دحات تكون حتو كمل شيء مش سنجال دير رداداتنا إذا أون بقلشنا حاتن كيفواي جنا أنا جد نتكاب دير كو أب مايك تنكفلن أنا جد نت steps دبالالو إثنا يمكن أرشانك أيادي تنتبل من جهة أخذ ترجم تدلي very simple نحنا كاو وزعي من جهة ببنا إحنا نقول شغلنا خوينا مش سنجال دير رداداتنا كده إذا نقدر زيها steps net final and binding تقبلوا أبتدواري ويخيد demarcation يجمر عندي حرداء تقرص بوبو ويتقرص شبه خلا خوينا يزاررونا انت زي كوينو اتا مزرابسي انتاي صقم تبل صقم امصيا حقو دي حسو اساس عين زارب نايدو توديا صقم امصياس 16 عمت كلل ابيلاتنا كزارارمو انت دي تسامعون بتناي فاينل ان بايندينج كرارو ادو يقول يوم دبل موسن موغت ناي سنغال ፍጹም አይተሳማ ኩላል ከይተራዳዱ ምስወጹ ኮሞነዛ ፋይናል ኢን ባይንዲንግ ካ አምዳ ጉሐፍ ከነጡ ወይና አንተ ይሎም አክሮስ ዘ ስትሪት ደሉ ጸገም ክፍጠሪ ማለት ነው ሐባይ አይነቱ ናይ ቆልዑት ስራሕ another 16 years maybe more ብዙሕ ወስድ በትኾይኑ ግን ለዛ ናይ አምባሳደር አንደ ብርሃን ወልደ ጊዮርጊስ አብ voice of America نقول ويدا بينستفل كوين نادينا ignorance على نادي كوين نمبر كله بعلون بأكل بتساتف ونجر سلو دخونه تناخيف والله إذا تقرأت عدي مش ملزين أو خوفي لتزاراري بس هانت تقرأت عدي لاني لكم أبو voice of America هكذا حسين كابتدو على ديو على دي تمكن يقدر لو أنا جن سنجال حوي مالتكم كلها ناقم قوم اللي مدلنا ديوة على سب لعلي تدوى على يهب رئيسه تحت هذا جنة سأجن فكرس حانت تقرص عدي جزا بتخرسيان ولا مسجد يلان جن خلل حموشنا تودو جلدو من تخلل كله عندي حرد عم يزرع كوينو after process ناي demarcation مجمار شعوب بعلوم تم ناي cartographic office عباي تخدمورم انصصو مش جمرو ይህን ከባህሉ ሁሉ እንደ حرد የተሳበም بعلم تفولتو በዚያና ነኸይ ይብሎም ትውዳ before that ግን ዝርርብ 16 ዓመት ኮላላ ቢና ካብዚ የማን ጸጋም እንድሕሪና ሓደገኛታት ተሪዮታት ይማርክደልና ማለት እዩ ናው ንባዕልና ካለ ነገራት አለ ምዕባሊታት አለ ምናልባሽ ነዚህ ናይ ጋሻን ክሳይ ከይ ብሩዞ በር ኢትዮጵያ ኣብ ሽግር ከም ደላውን ብታሕቲ ይመጻሉ ሕጂ ነዚህ ነገር እዚ ካብ ኡምናት ምንጭታት ድመጽ ጽሑፋትን ገለናሉ አኻኺብና ኣብቲ ዝሕል ዝበለሉ ግዜ ወይ ጽባሕ ቅድሚ ጋሻ ምምጻ
ወይ ድሕሪ ፅባሕ ቅድሚ መጋሻ ምምፃእ ኣነ እተን ኣብዚ ረኺበን ዘለኹ ክሕብረኩም እየ እንድሕር ደኣ ናተይ ከይትመስለኩም ተሓበሬታ ምስ ምንጭታቱ ካበይ ተረኽበዩ እዚ ያማሞቶ ዝበሃል ሰብ ሽግር ገይሩ ስለ ዘሎ ከይልኩምና ጥራሕ ከይልኩምና warning is warning okay thank you kubrom good job Salihaway great representation today ናይ ባሓቂ ጽቡቕ ተቐኒለይ thank you azmarina ሓውና ዛንታና ንዓና ይበል ዛንታና ናትካ ያደ ድሕሪ ነርካ ዛንታና اوكي دي سمع له هو سمع الله اوكي انا تي كيدي بتاعمي صبوق نيرو مالتي بفلايتي انا ايرترا ايروبت بالايفلتان صنيحه سولomon كم زحبرني سمعي لهم مالتي كان حتى لهم كخيد نمبر ايروب حالي ايثيوبيا ايروب سند ايروب يسفلت نير مالتي زول حبيرو بحافشو ግን تيغالالصا بتاعمي صبوق نيرو ዲሲፕሊኑ ንባዕሉ ጽቡቕ ነይሩ ጸረ ንባዕሉ እቲ መወዳእታ ዝገለጾ ብሰፊሑ እውን ሳትስፋይ ዝገብር ነይሩ ማለት እዩ ሽሙን ናቀያየረ ደኣ ምዃቢልና እምበሪ ጽቡቕ ነይሩ ማለት መዘንጋዕ ኮይኑ ዝወዲ ካልእ እንታይ እዩ ዝርኢ ሓደ ግዜ ብዝገዛ ምናልባት ሎሚ ካብ ኣጀንዳ ወፃኢ ነበረን ምናልባት ንድሕሪት ክምለስ ይኸብሮም ተፍኪት ካልእቲ ናይ ዲሲፕሊን ሸነኻቱም መብዛሕትኡ እቲ ሓደ ዝኾነ ኣብዚ ዝተምሃሮ ዝህብ ክመጽእ ከሎ ብዝያዳ ኣብ ምንታይ እንተተኮርና ሓይሽ ካብቲ ንሱ ዝገለጾ ትምህርቲ ኣርእስቲ ኣጀንዳና ናይ ሎሚ ትምህርትና ኢሉ ምስ መሃረ ካብቲ ዝገለጾ ንሱ ዘይበርህን እንተሎን ተሓትትና ጽቡቕ እዩ ዝኸውን ማለት እዩ ምናልባት ቅድሚ ሕጂ ሁሩይ መጺሉ ዝነበረ ሓደ ደስ ዘይብል ሸነኻቱ ሰሚዐ ነይረ ማለት እዩ ቅሬታ ግን ድሕሪት መጽኩም ኣለኹ ደስ ዘይብል ተኮይኑ ከቋርጻ ኸብሮም ካብቲ ንሱ ዝመሃሩ ወጻእሲ አሃ ሶሪ ኣነ ግን ብፍላይ ብልዕሊ ሰሎሞን መራጎዲ ዝሃብካ ትወዝጉድ ንምባል ከመስግነካ ደለ ንምባል ሕጂ እቲ ፐርሰናል አታክ ይኸይድ ካብታ አጀንዳ ወጻኢ ና ፐርሰናል አታክ ንኸይድ ብዙሕ ጥንቃቄ የድሊ ማለት ወላ ድሓር ነፍሱ ተነቐፈሉ ትወድሲ ግን ሓንሳ ተቓል ስለ ዘውፃ ነቲ ምህር ዝመፀ ወዲ ግን ሳይኮሎጂካሊ ክትሃስዮ ትኽእል እያ ሕጂ እንታይ ንምባል ጽቡቕ ነይሩ ይበል እዩ ይቐፅል ካልእ ዓበይቲ እዚ ከምዚ ነይሮም ገለ ነይሮም ኣብ ልዕሊኦም ከም ገበነኛታት ንወስድ እንድሕር ኮይና ኮርት ለና ንኽሰስ ተዘይኮኑ ታሪክ ውልቀ ሰባት ንኸይሰርሑን ንኸይንቀሳቐሱን ቁሩብ ሓሳይነት ነርኢ ስለ ዘለና ንኣብነት ሕጂ እዚ በዓል እንጂ መኒኻ ትብሎ ኣምባሳደር ኣድሓኖም መኒኻ ትብሎ ኣምባሳደር ሕጂ ኣዝማሪኖ ክትዛረብ ፀናሕካ ብዛዕባኡ ኣምፂኻ ምዕዳሞም ብዙሕ ንረብሐሉ ሸነኻቱ ንርአ ንሕና ሎሚ ክንረብሕ ኢና ንደሊ እምበሪ ንዘርብሑና ብኣዋ እንደ ብርሃን ብራ ይቐኒየለይ ንዘርብሑና ሰባት ኣይንህሰ ሰውት እንድሕር ኮይና ገበነኛታት እንድሕር ኮይኖም ንኽሰስ ካብኡ ሓሊፉ ግን ኣይንህሰዮም እዞም ሰባት እዚኦም ንሶም ካባና ዝረብሕዎ ይብሎም ከርብሑና እንተዘይኮይኑ ስለዚ እቲ ፍሩትስ እቲ ፍረታት ናታቶም ንውሰድ ክንዕወተሉ ንኽእል ከዓ ሓቢርና ሉ ንኽእል ንጓዓዝ ማለት እዩ ካዘማይ ሰላም ተፈጢሩ ዓዲ እንድሕር ኮይኑ ከመዮም ነይሮም ገለ ዝብል ሸነኻቱ ድሓር ይርአ ማለት እሞ ተሓቋቒፍና ንኸይድ ስለዚ ዓበይቲ ብቑዓትን እናምፃና እንተኸድና ጽቡቕ እዩ ካብ ኣጀንዳ ንዝወፁ ከዓ ናይ ኣድሚናት ምእላይ ዓብ ግደ ክህሉ እዩ ስለዚ ሰሎሞን ይኹን ፀረ ምልኪ ይበል እቲ ኣብ መሃህራኹም ኣድሚናት ከዓ ምስጋና የቕርበልኩም ማይክ ኦቨር እዛ ማይክ ፍሪግ ደፏ ድሕር ሕጂ ማይክ ኦቨር ንበል ማለት እዩ ቻው هذا أيان حرنت الله قدر
أيانا حرنا الله زحوي الله سمعت الله هو تانكي كبر محوي مجمرتا كبر حوي سلامون كمسكونة يدلي سبو لزوب معارض خانة استمروا كبه وعلو نستمرت الزخاء كلنا سردينا هم تكملوا يقبع كوين سمعني إذا ترخيب زلوا حجي أبي تبي أخونا عبيرترا نتا بخلت تجافا تندد تسنحت إيرترا موسى زهبي إيرترا بخلت تجافا خمشي معاه تندد تسنحها إذا كلت حالتات زياتهم كندد واسنحهم بعدتي نايزوم كلت جباب كأخوينا تسنحها معاه بإيرترا شنخ انتدا نتينا من اسي إيرترا كتا بحفشو هزب إيرترا بشم بادمه بشم ناي ديماركيشن كسداد كمقاح كأسر كأسب كتا قبل عليو زيتا وسنة جبن يلن أبعت نايزي ناي ديماركيشن هاي تحنسسن دبناي فلتنان بزبل جهو نمنسي إيرترا هونن هزب إيرترا أبزي تأدني سقاي صنيح مالك بوغن إيتوبيا خا لزب زدق قبر اللو نتي وسانن بزي كنقنة تقبلو تباكا زنبرا بيين حمش نتبي بمغمات أبسنا وحيوق أبسنا وحيقزيه إيرتراز تراخمت هاجر كتكونيا أبقعدو يتزدلنا شطوخ بس هنا زبل نيرو معاوتي كوتا أب بلوزوبن وحلولون زخونا عقبابكا نعانا الإيرتراويان كما قاقلوا ناس أني حمي معاوتي نحدنتنا الزرق بزح قدات صبور بزخونا عقبابكا أخذكم أني حماتي سلازي حزب إيرترا بخلت تشافو كندرس أني حماتي لومي تقبلنا يو إنا بزيك النقنات قبلو خلو كلتات تسعيرهم معاتي هذا أبي تبقى أدركب حيلي أما أبسنا وحوق كرمسان كحي كان سنهن إيرترا بتحدو جنكا أبعتنا يزي تهابيو ادميو كناوح زدل سرعات بحنسا كلت يوم تحريمهم سبت أنا زخول خلو ما يشتاو شجراتهم كفتحو إيرترا خا نبزا بعد تزيئة أيوالسين يخبل سقع حجي مرسي حبنا على معاتي ولاون التي نسوز بلو نان بايندين يقبل زي بحالو حق انتقونه كم كان دي محبيو كتكمل لاسن هاي معاتي أرضا بعد تزيئة نوعي غيرو بومباي أتوا قلي أتوا حق كله زبل حزبي حزب صنيحي معاتي الجيجن اتحكمت مسيح هاي بحق ديو نزيا بود عمنا الله نيرو انت زي عمنا الله خوين خامس يعني لتصعد بعلا حق عن مسيح الله قبلا نيرو إلى اللي قبلا نيرو أنا بحكي أمان بزي أنت داخين أنت هنا جن ناتو في السها زي كونس نايتهم أب هاجراو أقول قلوب دلو من ساعات علمي أمن جزي أمن زباخون زلو يحواتنا نتوم نسدت زدارو زلو يحواتنا رهوات فتر يا مبر نسرعات سياس تربح عيكونت إذا سلزخونه كلنا أنا أخنبلا قبع كنتابعو خاي قبع معاجي نتبع اللي هو إيرترا نام بايندين نيرو واي الجيجن
ساعته أخير تقبلنا لنا إلنا أبدا راي وزينا مقصنا حقصنا خنجلس يقبع كون يسمعني نتوم نزي زدقفو حيلتاتك كنتابعهم يبانا ممناتو ناس إنتنا هزبنا سلزغوني نعنا سلطون أكلنا هزبنا ساقيلو بسنحي بعد سلزغوني توم أبز قبل زي أتيوم حابيهم صنفخ أزول شلو ساعات سلزغوني مشانكو قايا نعاتهم كم زخلت غميت لو مشانكو عن هزبي أرتا زعزو أبو دياسبورا زول هزبي كرت غميت نتحرزي كفيلكا أي سالت الكاني بلون تأمر بلكا مشانكو قايا زي أخا زبعت أخا خاب زبعت زي أزوز الله مشانكو خا أبكسادو زعت ولو ساعات سلزغوني كن حقوس ملو حقوس قبرلنا خا كنصغر تمنت راح كوين خيترفكا معنا تصادفو كنرئي قبع إلى زامن ندحر زلخا حاو تانكيو عدنا زعدل زي ذهبكم نخا اوكي غوتانا حاونا الله خادو غوتانا الله خادو غوتانا الله خادو اوكي يلن مايتي غوتانا الله خبرماي ويلي الله خادو عملو معلت ليلا خصو عكاويل ديت عجسن دي خافونكا ولا تصوعكا ندي خصو عن صنحكا بس ما حمش ليم شدش حالفهم تايتبل كم اندي ودي سوري زارغمتن قچا رغمتن دي انا دا اي حلو لي اندي لي بقى تفاتحني خانتا مس اختم معتني خالو مشت حراي كبره باي ثانك يو اوكي حراي anyway انا ونكم يا خبل سليحه وي نحر لقاونكا مسانا مسمر ناي بحق خمت كل جزء لمون لبي ارتراوز تنكفى استمهوري خاربكا ስለዝኾነ ድማ ናይ ብሓቂ ከመስግናካ ፎቶ ኣነ ብወገነይ ከም ጎተና ናይ ብሓቂ ጽቡቕ በቃ ጽቡቕ ኣስተምህሮይ ነይሩ ኣብቲ ናትካ እውን ብዙሓት መሊኦም ከም በዓል ያና ሰንጋል እሱን ዝያዳ ነቲ ተኣሽሙ ነቲ ኣስተምህሮ ዕምቆትን ጥልቀትን ሂቦ which is ተጠቀምቱ ኮይና ማለት ያነ ብወገነይ ብዙሕ ነገር እዩ ከም ካብቲ ዝበልካዮ ምናልባት ክእቱ ኢለን ይሽተይ ርእቶይ ክህብ እንድሕር ዳ ኮይነ ትኽንብሎ ዝቀነና እዩ ማለትሲ ለንቀነስ እንታይ ሰምዕ ነይረ ኣብዚ ናይ ከተማ ኢሮፕ ዝተገብረ ሰላማዊ ሰልፊ 3000 ሓቢሎም ወፂኦምሉ ዝተባህለ ሰላማዊ ሰልፊ ማለት እዩ እቲ ኣመሓዳሪ ናይቲ ከባቢ ኢሮፕ እሱ ሰላማዊ ሰልፊ ክንገብር ኢና ድብል ሕቶ ምስ መጾስ ነቲ ሕቶ ናብ ልዕሊኡ ዘሎ ይሕሊፍዎ ናብቶም ላዕለዎት ኣካላት ናይ ሕወሓት ማለት እዩ እሳቶም ከዓ እዚ ጉዳይ እዚ ብፌደራላዊ መንግስቲ ተወሰነ ስለ ዝኾነ ደሓን ሓንሳ ኣጽናሓዮ ሰላማዊ ሰልፊ ኣይትግበሩ ክገብሩስ ሓንሳ ደኣዮም ኣይትግበሩ በሎም እዚ ዓይነት መልእኽቲ ይቦሞ እቲ ኣመሓዳሪ ናይ ከተማ ኢሮፕ ብናይ ገዛእ ርእሱ ድሌት ብገዛእ ርእሱ ሓላፍነት እሳቶም ከይፈቐድሉ ቶም ላዕለዎት ነቲ ሰላማዊ ሰልፊ ክግበር ኣፍቂዱ ሕጂ ኩሉ ግዜ እንታይ እዩ I don't know ሰሊሓወይ እውን ኣብቲ ናተይ ዕድመት ከባቢ ስለ ዝኾንካ እዚ ቀደም መስከረም ሁለት ገለ ክበሃል ከሎ የበዓል ኣብዮት ገለ ዝብሎ ደርጊ ወይ ከዓ እዚ የነጻነት ቀን የአድዋ በዓል ገለመለ ዝብልዎ ነበሩ በዓላት ኣብ ቀደም ኣብ ቅድሚ ነጻነት ሲ ንጎሳ 6 እዞም ጓጥ ጥበቃ ኣቦ መንበር ናይ ቀበሌ ገለመለ ኮይኖም ገዛ ይኹሕኩሕሞ ሎም እንተ ደይከድኩም ድሓር በኣኻትኩም ተሓተቲ ኮናን እንዳበሉ በትሪ ገይሮም ኳሕ ብሎት ማዕጾ ሕጂ እክብ ኢልካ ትኸይድ ድሓር እክብ ኢልካ ኸይድካ ኣብቲ ቀበሌ ምስ በጻሕካ ተዳልዩ ዝጸንሐ ኸበረሎ ኣብኡ ምስ በጻሕካ
تداريد صنحه مايكروفون አሎ ጭሮ ገለ ከፈክረካ ዝኽእል ከአሓደ ሰበዳሉ ምናልባት ማይክሮፎን ገይሩ እንዳደረፈ ድኸይድ ስኻኻ ተቀበሎ ብድሕሪት ጓይላን ኮቦሮን ጌርካ ከም እንዳልካ ወይ ሰባ ስታዲየም ወይ ካኒ አብዮት አደባባይ እዚ ባሕት መስከረም ኢልና ንጽውዖ ዘለና ሕጂ አኡ ትኸይድ ሕጂ ቀትሪ ሽዑ ተሰማዓካ ህዝብ ስመራ ብሙሉእ ድልየቱ በሓጎስ አብዮት ዘለዎ ደገፍ ክገልጽ ኢሉ ወጽዩ ንወንበደታት ከ ኮኒኑ ገለ ኢሎም ትዜና ጽቡቕ ገይሮም መሓላልፍዎ ኩሉ ትሕጅቲ ብደገ ክርአ ከሎ መፈክር ዝሓዘሎ ብቅድሚት ኮበሮ ዝሓዘሎ ብድሕሪት ደንጨብጭባሎ ማእከል ገለመለ ኩሉ ተሓዋዊሱ ሕጂ ሓቂ ዝመስል ክርአ ከሎ ግን ህዝብ ስመራ ግን ደም እንዳጣዓሞ ይዝወጽእ ነይሩ ሕጂ እዛ ዓይነት ፖለቲካ እዚ ገና ኣብ አፍሪቃ ይሰርሕ ዘሎ ከምዛ ዓይነት ምክንያቱ ሲ እቲ አማሓዳሪ ብርግጽ እንተ ትእዛዝ ተሂብዎ ኮይኑ ይትረፍ ሰላማዊ ሰልፊ ዝኣክል ሳቶም ከይደለይዎ ላዕለወት ከፍቅድ ሲ ዋላ ውንሽተይ ነገር ዝኽስቶ እዚ ከይትቀበሎ ኦፊስካ ተይሎ መኽእቱ ይክእልኒ እቲ ድራማ ይስራሕ ኣሎ ንሪኦ ኣለና በቲ ሓደ ሸታ ይብሉለው ህዝቢ ተሓተት ህዝቢ እኮ እዩ ከብል ዘለዎ ህዝቢ እንተ ዳደይ ተሰማሚዑ እኮ ሰላም ተረኺቡ ማለት ኣይኮነን ይብሉ በቲ ሓደ ካለ እቲ ህዝቢ ከዓ ጀስ እቲ ክነግርዎ ዝግብኦም ነጊሮም ካ የበግስዎ ተነጊሩ እኮ ተመሊስልና እኮ ህዝቢ እንታይ ከም ዝብል ሲ ከይተሓተተ ከሎ ይምልስ ኣሎ ከም ይብል ኣሎ እቲ ጸገም ግን እቲ ናና ሕቶ ግን ወላ ኣብ ከምዚ ዘብቃዓና እውን ህዝቢ ክሳንተ ዝኽእል ዳ ስጋዕ ከምዚ ማዓስም በጻሕና ተቀደም ህዝቢ እኮ ሕጂ ኮነም ክሕተት ዘሎ እቲ ኩሉ ሞይቱ ዘሎ ሰብ ኣይግብኦን ነይሩ ማለት እዩ ክሕተት እቲ ኩሉ ኣብ ፈቆዶ ድፍዓትን ፈቆዶ ገለን ከም ንቁጽ ኩቦ ተደርቢ ዘሎ ሬሳሲ ኣይግብኦን ነይሩ ስኸ ድምጽ ክህብ ክመውት ኣይደልን ክብል بسلام فتحوه قدم حزبكم ازرار بخبل አይግቦ እንዲነሩ ንዑድ አሰስ ሲሒብካ ካአጥቆሎ ስለምታይ ሽዑ ህዝብ ዘይ ተዘከረ ስለምታይ ህዝብ ስለዘይ ተዘከረ ንህዝቢ ንዑ ዝግባ ግምት ስለዘይ ተዋህቦ ኮይኑ ካሞት ተሓሊፉስ ናብ ሕግ ተኸይዱ ሕጂ ሓደስ እዩ ካል ወላ ሕጂውን ወላ መለሱን ባዕልኹም ዝበሎ እዚ ጉዳይ ዶብኮ ዋላውን ነቲ ውዕል ክንትግብሮ እንተደለና ናይ መጨረሻ ፍታሕ ከምጽ ኣይክእልን እዩ ምክንያቱ እቲ መበገስ ናይ ኩናት ጠንቂ እሱ ኣይነበረን ካል ጠንቅታት ኣሎ እሱ መመግነይታ እዩ ስለዚህ እቲ ጠንቂ ኾፊልና ተደይ ተዘራሪብናሉ ንሕና ኣይኮነን ሰላም ተረኺቡ ማለት ኣይኮነን ናብ አልጀርስ ከፊዶም ከሎ በዚያም ከይዶም ነዚያ መቅድም ፍትሑ ካል ጠንቅታት እንተሎ ኣብ ድሕሪ ይርአ ካል ግን ዝተመዝገበ ጠንቅታት የለን ህዝቢ ኤርትራ ድፈልጦ ወይ ህዝቢ ኢትዮጵያ ድፈልጦ ወይ እቲ ዳኛ ናይ አልጀርስ ውዕል ክፍርም ክውስን ከሎ ዝፈልጦ ወላ ሓደ የለን ንዓም መቅድም ትተግበር ድሕሪው ኮፊሎም ካ ኣብዚ ጉዳይ እዚ ኢሳያስ ናይ ብሓቂ ስለዚ ጸላእና ብኻድ ክንጸልኦ ንኽእሊና ኢሳያስ ደጽልኦ ማዓት ሽሕን ሚእትን ነገራት ኣለዎ እሱ ውሒድ الناس زي كون ممغنيتام ጽና ክንጸልኦ ካብ ቁን ኣይኮነን ኣብዛ ጉዳይ እዚያ ኢሳያስ ሒዝዋ ዘሎ መርገጽ ብዘይ ቀል ዓለም ትኽክለ ቅድም እቲ ናብ ሕጊ ዘኸደና ብይን ክንረክብ ዝገበረና ናይ መጨረሻን ቀያድን ይልና ዝፈረምናሉ ውዕል እሱ ቅድም ንተግብሮ ካብቲ ዘካትዕ ዘሎ ቦታታት ሰራዊትኩም ሰሓቡ ነዚ ክትግበርካ ድልዋት ኮንኩም ተረኸቡ ይብሎም ኣሎ ብዘይ ገለ ቅድመ ኹነት ብዘይ በዓል 5 ነጥቢ ብዘይ ገለ መለ ሕጂ እዚኣ ይወደግ ተቀቢሉዋ ይመስል እሳቶም ግን ንሕናውን ኣሚንና ሊና ተቀቢልና ያና ሎሙደ ይኮነ ቅድመ 16 ዓመት ተቀቢልና ያና ብሉለው በዚ ሓደ ሸነኽ ግን ኣብ ፈጻማ ግን ጉድለታት ኣለዉ ካብቲ ጉድለታት ካ ሓደ ህዝቢ ክንገር ክኽእል ኣለዎ ምምሕዳራት ካብ ታሕቲ ጀሚሮም ክዝትይሉ ኣለዎም ገለበለ ከምኡ ክግበር ቀደም ባይቶ ይወሲንዎ ነይሩ ነቲ ኺናት
كم محدار كاب تحتي كونن مزيو حجون تبايتو ناتو قند وكالي هي ودغي زلو نابايتو اخ ملسكالي صقم ايكونن كاو حنيفكا جن ناب حزب تحتي قدم كلعلو خلو تخينات بحزب ديم يرمال علوما نحزب تبغيسو حزب مكتع تخاتيعس اسخوسن سلازيك انا دي كوينات تلاعيلو تعدي ازي شقط كوين سمعني نت زي متممان كا زياده زغفح كوين سمعني والله لبخا خفيتكا اب طاولا خوف كيتبل زعقت نغرات ازي تنكرات زي كوين سمعنا انا ازي خلو كمي غيركا خمو كستايك تقبر تخيل كتسامع مع تخيل قال نربط يا سنقال عن توي زل على حنت نتبي اتي بمجزاتاوي وعل زتقدفه كارتان حرك نسامع مع زي كيلنا نعو زم حدر عالم لقلو كبل زمصو من زياده تقملو نيرو زبل انا بخمي مرأ هو ازي سي ني ارترا بخمينا مو نزي كملكع خنطقملو يترف بعد ما اسمراو نونو كوي نبرنا نحنا ابسمرا بيت هاجر اي نبرنا منغستي نبرنا نعو خنركب كوينا هاجر كنونو كوينا برخا خيدنا يترف دو ጫፍ ዘሎ بعد ماسي تما اكل ዘሎ عد خمان كنونو اي نخلينا نيرنا نمحدرو اي نخلينا نيرنا ስለዚህ ድሕር ከነ ማሓድሮ ደይ ንኽእል ኮይና ከመይ ጌርካ እሞ تي ሓደ ክንጥቀመሉ ንኽእል ነገር ኣብቲ መግዛእታዊ ውዕላት ዝተገድፈ ካርታ ንዑይና ከም መመርኮስ ጌርና እንጥቀመሉ ንኽእል ናህና ሪፈረንስ እንጥቀመሉ እዩ ምክንያቱ ኩለን ሃገራት ኣፍሪቃ በቲ መግዛእታዊ ውዕላት ብተገድፈ ካርታ ተመስሪተን ሃገራት ክኾና ከለዋ ንሕና ግን بملو بعد ما يتبل اسمرا يتبل باصع يتبل عسب يتبل كله كنرخبو يكالنا ስለዚህ እቲ ቶም ዳያኑ ከመይሎም ወሲኖሞ አይፈልጦን ንዑድ ፈልጦ ነገር የብለኝ ግን ዋላውን من زياد قمولو نيرو እንተልናሲ ኤርትራ በኤርትራ ኢትዮጵያ ትጥቀመላ ነራ ሁሉ ይቅረብ ይርሓ ሕጂ እሱ ኣብዝናህና ክበጽሕ ከሎሲ ከመይ ክሰርሕ ይኽእል ከማን ንዓይ ኣይርዳእንኒ نعي اتي اماراص زي بلو خنطقملو زغبانا داسيت قدمي اتي مغزاتاوي وعلات مسبقع اب افريقا كلنا هاغرن كركبا خلو انا يتركبنا سلازي ابوينا نملس ابتي طليان زغدفو كارتاينا نملس دلنا كاو تبغيسنا انا خن دوبنا خن حاتت دلنا دوبنا كم هاغر كنفلط تدا خوينا بتي ناي مغزاتاوي وعلات انا نفلط دلنا امبر اتي كنيو غيدو زم حدر حقي نعنا املكتنانيو حجا ابزي منالبات ابتناي زقور حنشن ناي ايرتران استفالاليه غدايو مغنياتو ኢትዮጵያ ተጠቀመሉ ነራ ስለዚህ የመን ያተካታ አዘላ نعنا ኢትዮጵያን ግን ኢትዮጵያ ገዛይትና ያኔራ ትገዛና ያኔራ ስለዚህ ገዛአትና 50 አይና ንቃለስ ነርና ስለዚህ አሽንኳይ ድመ ኩሉ ሀገርና ሒዛቶ ስለዝነበረት ንዋጋ ነርና ክትበና እንተ ኮይና ካ ብሙሉቲ ይግባአና ንብሎ ዶባት ኩሉ ሓለያ ክትበና ድግባአ ነሩ ነዚ ካ ከም መሰረት ክትቀመሉ ዘለዋ ካ እቲ ውጫሌ ውዕልተ ተገይሩ ብድሕሪኡ ዝመስረት ዝነበረ ካርታታት ንዑዩ ከም መመርኮሲ ክንጥቀመሉ ዝግባአና ይኽብል ደልየሞ ኣብ ምናልባት ኣብታ ናይ ኣያሰንጋል ዘምጻቲ ክንዮቲ መግዛእታዊ ውዕል ዝፈልጦ ካርታ እንድሕርሱ ደይ ሰማሚዕ الناس በዝውን ዝብል ንሕና እሱስ ኣባና ድሰርሕ ኮይኑ ኣይስማዓንን ይኽብል ደለ ካብ ፍልጠት ኣይኮነን ካብ ትናተይ ዘለኒ ንእሽተይ ግምት ተበጊሰ ዘረቦ ዘለኹ እዩ ኣብዚ ምዕረምታ ክወሃበን እንድሕር ክኢሉ ወይ እውን ነዚ ዘመዓራር ሓሳብ እንተለኻ ባህ እንዳለኒ ክፅበየ ማለት እዩ ክሰምዕ ቴንክ ዩ ንርም ኣባኸ ለኻስ ክሓዛ ጎተና كلمة صار ملكت راح يموزله. أوكي. alright. انتهي. كنت حاتني هذا اللي قال أنا سودي. لا نعيت مثلني أنا نعها دخون نكون نعها حتى كاريلي. أبريتو سلزلنا يا قطنا. أوكي. أنا تايز بالقطنا نعبنت زحج زقبرو زلو تجارب زحج زقبرو زلو. أبت حزب تجري مالتي. بالله እቶም መንእሰያት
እዚ ሕጂ ዝኽየድ ዘሎ ብመሰረቱ እቲ ጉዳይ ኣብ ንክልክልቴና ህዝብታት ከም ህዝቢ ኣብ መራሕትና ይትሽግር ኣብ መራሕትና ክንውን ንኹል ካልእ ክንጎልባአና ነገር ስለ ዘይገበርና ሕጂ እቲ ጉዳይቲ ኣብ ዓለማዊ ሕጊ ኢና ተቆጥቆ ማይ ኣብ ዓለማዊ ሕጊ ሓሊፉ ሕሳቶም ዝሓትዎ ዘለው ተጋሩ ግዜኡ ዝሓለፈ ቁልዕ እንትኾነ ገሊ ግን ግዜኡ ዞም ምናልባሽ እቲ ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ነቲ ወለዶ ናይ ሕጊ ዘይተገዛእነት ማክሳብ ፈኸራ ይብሎ ናይ ዩኤን ተተቀቢልና ትርኢና ይኹም ዩኤን ትገብርዎ ክርኢና ዝዓይነቱ ይዝኽየድ ዘሎ ነው ነቲ ወለዶ ብሕጊ ዘይ ናይ ዘይ ምእዝዝነት ባህርዶ የውርስዎ የለውን ዝኸድዎ ዘለው ዓይነት ንሕጊ ዓለም ንሕርዳእ ጥዕስለው ቶም መንእስያት ማይቲ ቶም ሰላማዊ ሰልፊ ዝውድቡ ሓይልታሲ ነቲ መንእሰይ ንሕር ተረዲእኻ ንለኻ ኮንካ ናይ ሕጊ ዘይሙ ይገብርዎ ዶ የለውን እዮም ተረዲኒ ሕጂ ኣይ ክረኽባ ምናልባት ከፀግም ዝኽእል እምበር ኣብ ገለ ስምዒታዊ ዝኾነ ካብቶም ሓለፍቲ ዝበሃሉ ሲ ኤርትራውያን ባድመ ኣይትበሉ ባድመ ክትብሉ ንተሰነይ ከይንደግመኩም ከምኡ ዓይነት ዝረባታት ዝረብ ነይሩ ከቸስ ከም በዓል ፖለቲካ ከም በዓል ስልጣን ከም ፖለቲከኛ መጠን ኣይ ቲንክ እዚ ግዜ ዝሓሊፉ ከም ህዝብታት መጠንሲ ካብ ዝወፃኢ ክንራኸበሉ ከም ጎረባብቲ ግዜ ክመጽ እዩ ሕጂ ብሓላፍነት ክንሰርሕ ዝግባአና ኩሉ ግዜ ኣብ ፖለቲካ ዘሎ ሰብ ነትናቱ እዋን ጥራይ ዘይኮነስ ነቲ ብድሕሪኡ እሱ ዝገድፎ እዋን እውን ኣቀዲሙ ክሓስበሉ ዝግብኦ ከምናተይ ርእይቶ ወይ ከምናተይ ተሓሳስባ እዚ ከምዚ ዓይነት ኣብ ክልቲኦም ዋላ ኣብ ናህና እውን የለን ኣብ ኢትዮጵያ እውን ኣይፀንሕን የለን እዚ ኣይረኣኹን ኣነ ሕጂ ብመሰረቱ ኣብ ክልቲኦም ድሕር ኣሪና ኣብ ህልኽ ዝተመስረተ ኣብ ፅልኢ ዝተመስረተ ንናይ ህዝብታት ርክብ ንናይ ቡቕ መጻኢ ዘይ ጀስ ብዙሕ ዘይግደስ ኣብ ግምት ዘይእቱ ዓይነት ኣካይዳ እዮም ክኸዱ ፀኒሖም ከም ሓቂ ተዝኸውን እቲ ከምዚ ዓይነት ኩናት ከማን ክብሮም ሓወይ ኣይመድለየን ህዝብታት እዚኣቶም ተቃሊሶም እዮም ብሓንሳእ እቲ ሓደ ንነፃነቱ እቲ ሓደ ንሰብኣዊ ሓርነቱ ክኽፈል ዝግብኦ ዋጋ ከፊሎም እዮም ስለዚ ቅድሚቲ ህዝቢ ምርኣይ ቅድሚ ኣገልጋሊ ናይ ህዝቢ ምዃን ብትዕቢት ተወጢሮም ተዋሒጦም ይሕዋት ናይ ትዕቢቶም ዋጋ ከዓ ንህለውኩም እረኽቦ ኣለዉ ጃስ ናቶም ምውዳቕ ጥራይ ዘይኮነ ነቲ ዝተቃለሰ ህዝቢ ንፍሪኡ ህይወት ዝኸፈለ ህዝቢ ንዕኡ ኸማን ማይዕም ይኾም እሞ ህዝቢ ኤርትራ ተጠቃሚ ይኮነ ፋሉሉነት እዮም ዝምህርዎ እዚኦም ክልተ ስርዓታት ካብቲ ሓደ ይሕሽ ክንብል ንኽእል ንኸውን ምናልባት ክነወዳድር ከለና ኣብ መጨረሻ ክንሪኦ ከለና ግን ንስምዒቶም ተገዛእቲ እምበር ጀስ ነቲ ሒዞሞ ዘለው ፖለቲካዊ ስልጣን ዝበቅዕ ዓቕሚ ወይ ብኸምኡ መልክዕ ክምጥን ዝኽእል ኣተሓሳስባ ዘለዎም የለውን ኣነ ከምኡ እየ ዝኣምን እምበር ንእኩብ መንእሰይ ንገለ ባዕላቶም ኮይኖም ተጠሊዖም ፈሪሞም እቲ ፋይናል ኤንድ ባይንዲንግ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ህዝቢ ስለዝጨደረስ ገለ ስለዝኾነስ ሕጊ ክድፈን ኣለዎ ህዝቢ ኤርትራ ክንድኡ ዝኸውን ህዝቢ የብሉ እንዲ ክጭድር ዝኽእል ህዝቢ ብምጭዳር ዝኸይድ ዓለም ኣሎ እዩ ብሓይሊ ብጎነፅ ሆ ስለ ዝበልካ ከምኡ ዝኸይድ ዓለም ኣሎ ከምኡ ድሕር ኮይኑ እሞ እቲ ማጆሪቲ ንማይኖሪቲ ውሒጥዎ ጠጠው ክብል እዩ ብዛ ዓለምና ማጆሪቲ ክስዕሪ ኩሉ ግዜ እቲ ድምፂ ዘይብሉ ክዛረብ ዘይክእል ገለ ዘይክእል እሱ እቲ ዓብብ ዓሳ እንዳበልዖ ክነብር እዩ ማለት እዩ ኣብ ክንድኡ ግን ሕጊ እዩ ኣብ ሕጊ ከይድና ሕጊ ዳኒና ኣሎ እዚ ጉዳይ እዚ ብርግፅ ብዙሓት ተጋሩ ንዕኡ ድፈልጡ ከለዉ ኣነ ርግፀኛ እየ ነዚ ዝኸይድ ዘሎ ሰላማዊ ሰልፍታት ብትዕግስቲ ድዕዘብዎን ድሓዝኑን ከም ዘለዎ ኣነ ርግፀኛ እየ ብዙሓት ተጋሩ ገለ ካብኣቶም ኣብዚ ወፃእ እውን ኣለዉ ብቐዳማይ ኢንተርቪው ክገብር ከሎ ኣሉላ ሽሙ ብርግፅ እቲ ንሕና ንኣምኖ እዩ ድኣምን እዚ ሲ ሕጂ ኮነንቲ ጌጋ ተፈፂሙ እዩ ዝብል ፋይናል ኤንድ ባይንዲንግ ተባሂሉ ክፍረም ከሎ ሽዑ ተፈፂሙ እቲ ጌጋ ሕጂ ግን
ንዝኣተኻዮ ውዕል ተገዛእ ምዃን ጥራይ ዘሎ ምርጫ እዚ ሰበስልጣን ህወሓት ቶም ኣይኮኑን ግን ንዓይ ኮይኑ ስምዓኒ ሕጂ ኤርትራ ዘላቶ ኩነታት ብጥብቂ ስለ ዝርድኦም ጥራይ ኤርትራ ደኺማ ኣላ እቲ ሓልፊ ናይ ኤርትራ ሕጂ ዘሎ ብዙሕ ዘገድሶ ኣይኮነን ዋላ ኣብዚ ከምዚ ዓይነት ኣይኩታይ ሰላም እንተነበርናሲ ንስልጣኑ ንክሕሉ የኽእሎ እምበር ዋላ ሓንቲ ዘገድሶ ኣይኮነን ስለዚ ምንም ክገብሮም ኣይልኒ ደስ ኢልዎ ኣሎ ንኣፉ ዳይ ዝዛረበሉ እምበር እዚ ጠቂምዎ እዩ ዘሎ ስልጣኑ እዩ ኣጠጢዕሉ ዘሎ ዋላ ሓንቲ ኣይጎድኦን ኣብ ዓለም እንተኸደ ብኸምኡ እዮም እኽኒ ኣብ ዩኤን እንተኸደ ኣብ ኢዩ ተኸደ ኣብ ገለ ተኸደ ድኾነ ብናይ ሂማን ራይት እንተተሓተተ ብናይ ምጥያስ እንተተሓተተ ብእሱራት ቀዳመይት ዘምፅኣ ዘሎ በምኽንያታ እዚኣ ጠቂማቶ እምበር ኣይጎዳኣቶን ስርዓት እሱ ካብዚ ንላዕሊ ከይዱ ንዓ ከምዘይክእል ፈልጡ እዮም ዕሜን መበሊ ጥራይ ትኾኖ ደላ ገለ መመኽነይታ እምበር ካብኡ ንላዕሊ ክኸይድ ኣይክእልኒ እቲ ህዝቢ ኤርትራ ከዓ ነዚ ስርዓት እዚ ከብል ክቕይረሉ ዘኽእሎ ዓቕሚ ኣብ ሰዓት እዚ ከምዘየለ ከዓ ፈሊጡ ኣሎ እሱ ስለ ዝኾነ ነቲ ድኹም መልሽ ዳሲት ግን ከምኡ ኢሉ ዝነብር ግዜ የለን ሓደ መዓልቲ ቀደም ኮታቶም ድኹማት እዮም ነይሮም ኣብ ግዜ ምኒልክ ኣይተጠቕሙን ኣብ ግዜ ሃይለ ስላሴ ኣይተጠቕሙን ድኹማት እዮም ነይሮም ኣብ ግዜ መንግስቱ ኣይተጠቕሙን ድኹማት እዮም ግን ግዜኦም መፂሎም ሳላ ቃልሶም ድሓን ተኣሽሙ ረኺቦም ሓልዮም ስለዚ ካልኦት ህዝብታት ከዓ በትሳቶም ዝሓለፍዎ ኩነታት ናብራ ሓሊፎም ሓደ መዓልቲ ኣብ ትሳቶም ዘለዎ ክበፅሑ ከም ዝኽእሉ ዘይምርዳእ ፀገም እዩ እዚ ፀገም እዩ ሶ ኣነ ኣብኡ ኮይኑ ስምዓን ናይ ህልኽ ጉዳይ ናይ ገለ ጉዳይ እሱ ከዓ ዝያዳ ናተቶም ጥራይ ከይኣክል ነቲ ንእሽተይ ወለዶ እውን ጀስፋነት ምህሩ ኣለዉ ብሕጊ ዘይምቕያድ ምህሩ ኣለዉ ንሕጊ ምእዙዝ ዘይምዃን ይምህሩ ኣለዉ ብድምፅኻ ስለ ዝጨደርካ ሕጊ ክትረግፅ ትኽእል ዓለም ክተደናግር ትኽእል ኢሎም ምህሩ ኣለዉ እዚ ከዓ ጌጋ እዩ ቁኑዕ ኣይኮነን ቴንክ ዩ ክብሮም ሓወይ ቴንክ ዩ ጎታና ሓውና ቴንክ ዩ ንዓናይኩም ሰው ፀረ ኣለኻ ዶ ፀረ ኣለኹ ክብሮም ኣነሲ ተዝፈልጣ ጥራይ ኣነ ነው ሕብረተሰብ ዓለም መን ብዝበሎ ይኸይድ እንተደኣልኩኒ መንግስቲ ኢትዮጵያ ብዝበሎ ጥራይ ዝኸይድ ህወሓት ወላ ቲፒኤልኤፍ ብዝገበርዎን ብዝበልዎም ትኸይድ ሕብረተሰብ ዓለም የላን ህወሓት ኣብ ውሽጢ ኢትዮጵያ ኮይኖም እንታይ ይገብሩ ኣለዉ ናቶም ፀገም እዩ እንተዳ ምስ መንግስቶም ፀገም ኣለዎም ኮይኖም ምስ መንግስቶም ክቆራቆስሉ ኣለዎም ዛርብ ከማን ኣይኮነን እቶም ፀገም እዩ ዘይደልዮ ዘይቅበልዎ ነገራት ሓሊፉ ምስ መንግስቶም ክቆራቆሱ ናተይ ፀገም ኣይኮነን ናይ መንግስቲ ኢትዮጵያ ፀገም መንገዲ ክደልየሉሎ ነዚ ሓሊፉ ኣብ መርገፂኡ ተመርኪሱ ነቲ ሕብረተሰብ ዓለም ከዓ ንሱ ብዝበሎ እያ ትኸይድ ኣነ ብዙሕ ስታይ ዝገብረሉ የለን እቲ ምትግባር ናይዚ ጉዳይ ኤርትራን ኢትዮጵያን ዶብ ተወሲኑ ተወዲዩ ኣብ ምትግባር ኢና ንኣቱ ዘለና መን ብዝበሎ እዩ ዝኸይድ እንተደኣልኩምኒ ታንዕኡ ዝግለ ብዝበለቶ ጥራይ እዩ ዝኸይድ ወያነ ብዝበልዎ ይኮነ ኣነ ብዝብሎ ይኮነ አንደ ብርሃኑ ብዝብሎ ይኮነ ኣድሓኖም ብዝበሎ ዘይኮነሲ ዶብ ኣብ ወረቐት ኣስፊራ ኩሉ ነገር ዩኤን ኣመሓላሊፋትሎም ያላ በብሓደ ብደቂቕ ከመይ ጌርካ ክትግበር ከም ዘሎ ብደቂቕ ኣመሓላሊፋቶላ ንሳ ጥራይ ክትተግብሮ ትኽእል እንታይ ኢሎም ወያነ ናቶም ፀገም ቲፒኤልኤፍ ህዝቢ ሕተቱ ናትካ ፀገም ኣነ ብከምኡ ገይረ እየ ዝርዮ ኣብቲ ውሽጢ ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ኣነ መንገዲ ኣይርእየሉን ኣነ ሕጂ እንተኾነሲ ኣብኡ እንተረገፅና ዝሓሸ እዩ ለበዋ ኢና እቲ ኣብኡ ንርገፅ ሕብረተሰብ ዓለም እውን ኣብኡ ዝረግፅ ዘሎ ኣብ ሙሉእ ዓለም ኣብ ዝኾነ ትኾን ምሕደራ ምስ ምሕደራ ውሳኔታት ዘይሰማዕ ህዝቦም
انت مو تقبر يا مستزمع دركا زلو تقرا وسمبر كان ነገር يبلون كله زلو so ስለዚህ أنا بخمو غير إدري بزح كمارلو أي دليني ملس نتايلو تسفى مريم نتايلو هاي مريم نتايلو كونن it's over now منغستي إثيوبيا بعلي تاتبهال إلو عايزولو I'm ready to go بلالو let's go try كالي ولا أنتي أنا مسأتهم ده صاحب نقراتي بالليل بالدليل دلاني بلون أنا متاير سنة بتقولنا أنا سندي أنا كنا عاتم حتتين من توسان حلفهم إتراوين دي نحلفنا إليه كنا منتهى قبرت بلون لهم نحن أنا نحلف إتراوين دي توسان حلفهم ما يكون انتهى من قصتهم مني مو بس من قصة خيط كاتل قراوس انتهى لك كان عاي كم زقبر كم زبال بزيد يكبر هزو تتعلق يبلون تبلانا إلى زعلفهم معنا خالي بزح إذا سكت في بالليل أنا ترى بتجبارسي هم قال جيرهم كأتو تسوى قبر هذا زلو جن كلنا من فولتو قد من الجيرس مخادم وكا أبو مسمع انت يتأجمكم يوم تحاتيتمكم كلتين هاجرات انت يتأجمكم تمام انت أمونغ خلتين هاجرات زلو دوب يتأجمنا زلو زي أمونغ إرتران إثيوبيان زلو دوب بحق تأليو كحبر لنا ندل لنا يوم إلهم سات that what they want كموس لازبلو أب هيك كيدو نتينا بينا يزدوب كحبر لكم تدليو مسبلوهم إذن أمثالة كستاي مس نامك زاتو تاريخ إذن الله ناقل ولا عمتات ناقل عمتات بعلمن يكون كفردهم تدليو بعد الكلا بعد الكلا بعد الكلا أبون برمان كونسل بعد الكلا بعد الكلا تبعي لهم نزادوا بمونغو خلتين هاجرات زلوا الساعة تسجميلهم نعافتي حما يمزلوا ناي جنزب تسجم على ناي بلو ناي قرطاي تسجم تسنا يبلو ناي ولا حنت نجر يبلو ناي دوب تسجم تلزلنا براس كسار كسار براس تمينا زلوا بحقة عليو يرلنا ترى لنا يمزلهم ساتو مرحبا يرتري سو زيا الساعة قال نجرات على زلوا مثلنين زياتن كلتها هاجرات إذا نجر زي مستفتحي كم قربا هاجرات كنا بران تداخلين قربتنا بزح نجر يدليو مكرراب كدلي كايو كسلام عن خلالون حد شيء ستايل أنا ندحر التمليسة نعفا خمسة سلاز جبركم لا عد مرق خمسة سلاز جبركم الكلا سلاز بالكم جبلال ولا حد مغنيات لنا تقول داي توديو نحنا هنا باتيران لنا مسخاتكم ناتكم باتيران لكم كلنا هنا لنا كما يقرنا مسرحهم قروا وتنخل الكا من زرات راي so تودي يسو ارتريت اتفقنا الاندبندنسي تودي ايه بالدليل خالق زكاة اعلان السائق بالدليل so خالق زبلو نقرات بلين انا حنت تفلت انا قرنت دالي انه نفاسي نزلنا اثيوبيا امامي تقاوم هاجر يلانا بعالم ولا إرتراون نازم مامزي أي تقاومتون ذات لا ينو اوكي نفاسي أي تقاومون ولا إرتراون سي نازي مامزي نازي أوفرشر أي تقاومون إذا أترايز فلت ذات لا ينو هذا خموز باليلن الحديق أنت بون تزاري به أب عالم كاب تقبلكم موسي withdraw your troops زبالات من حنت هاجر يلان كاب تقبلكم بذاك المهونستي start withdrawing your troops تبل هاجر ولا حنت يلان أب عالم اوكي يلن جيجاي مالتها يكونن withdraw مقبارهم سلازاي ترف إيو موصهم سلازاي ترف إيه إزبلكات الله أي ترفني it's inevitable كنت أنا بزي كستاكن انت تقبلك زي ترفي تازلاب الله انا كنت بلا تخيلني خا اذا مو زلو قدفوا لهم زي ترف سلازونه يغنى لي مو كبرهم حركي نتامخ لك يعني لو مشت صبو رددا ينيرو خالق زو خلو نغرات بالله أنا سي جلازم يونايتد نيشن جلت تبلونا جلا يصبنيره
ምናልባሽ ተሆናታት ኣብ ኢትዮጵያ ህልእ መለስ የተዘድል ስጉምቱን ከወስቱ ኸውልዮም ንምንታይ መስለኩም ንዑ ተተግብር ተባሂላ ዝነበረት ሽማግለ ሲፋሕ ኢላ ክንእክቦም ኣለና ነቶም ነቲ ዶብ ከተግብሩሎም ዝፀሓፎ ሰባት ዝነበሩ እቶም 5 ሰባት ድዮም እቶም ካርቶግራፊክ ዩኒት ድዮም እቶም ገለ ዝበሃሉ ኣኪብና የላ ስራሕኩም ጀምሩ ክንብሎም ክንክእል ኣለና ክልቲኦም ብዘይ ቅድመ ኩነት ተቐቢሎሞ እዮም ትጠጠው ቢልኩም ዝነበረ ኣምሱ እዩ የላ ስራሕኩም ጀምሩ ክትብሎም ክትቀል ኣለዋ እታ ሽማግለ ነ ስርሖም እንዲሁ ንፅበለና ክንከደሉና ኢሎም እንዲም ኤርትሪ ዩኤን እኮ ኢሎም እዮም ምናልባት ዝያዳ ሓበሬታ ክንፅብዕ ኢና ተዘየሎሲ ኣብ መዕለቢኡ ክነብፅሖ ኢና ኢሉካ እኮ ዩኤን ኦኬ ስለ ዝበለሲ እንድዒ ንዓቶም ምፅሓፍ ኣድላይ ድዩ ኣድላይን متحفون حماق يكون مو زي نقر زي معلبي وسلز بس UN صراحكم قبروا الكاخ تحسسبهم تخلي I don't know they might look at as offensive offensive كريو يما صراحنا بعلنا نقرونا لعين why you have to tell me what I have to do لك أسر حكي عارف اللي تاني ولا كاسة نقبرونا قراتي ጸገም ይዝብለኩም ደለኹ ነው ርዳን ናይ ቀደም እዩ እምበር ኣነ ሓቂ ተሓይሽ ብዛኣ ናይ ሄግ ካብቲ ጅመራት ሒዛ 2000 መፋርቕ 2000 መፋርቕ ብሓቂ ብግሉፅነት እዮም ሰሪያ ነፍስ ወከፍ መዓልቲ ኣብ ሄግ ክትዕ ኣብ ዝነበረሉ እዋን ፀብፃብ ውሃብ ነይሩ ነዊሕ ክትዕ ነይሩ ሎሚ ገብሩ ድሕሪ ሰሙን ገብሩ ድሕሪ ሰሙን ክትዕ ገብሩ كليتين وجنات ذهبوا قطعت زحازات أبصاب تا EBC تقرب نيرة السكيورتي كونسل في الله أبتناتا ويب سايت إنك تقرب نيرة every session هم انتهي تسحبهم هم انتهي تبع إسهم انتهي بالنيرو خمين كيد نيروسي every day يوصون نيرة بونا تجذب لكم دلهم almost every session سويت جلوس الناس نبرة وقول نابتو أنا ترينا هنا أي نبركم ጸገም አይኮነን ግን ሕጁን ንምንታይ ኢና ኾለል ንብል ዘለና ኤርትሪ ኣነሲ ንምንታይ ኢና ኾለል ንብል ነፂ ገዮ ዝብል ዘረባ ካብ ኢሳያስ የለን ኣይተቃወሞን እኮ እዩ ዝብለካ ዘለኹ ኢሳያስ ነዚ እማም እዚ ኣይተቃወሞን ክሳብ ሕጂ እዚኣ ብላለሁ ኣነ ካልእ ከኣቱ ይደሊኒ ኣነ ولا حنت تقاموا يلن كل نجر مبر نبرو كل نجر او تسميم بدقيق هخن بهالو نيرنا اب asmarino.com يقول لكم دليل قدام سي نيرو asmarino.com نيرو كم ادهاي نيرن فيزا فريك زبهال كانيرو ناي هخن بهالو نيرنا ስለዚህ ሲ أبوتات نيرو جستي نايبة حق يقول لكم دالي I haven't ملتي ما تتساقمي تاغند ناقرقن أي تقاومون زي عزلا تقتركت عدل لهاسي أي تقاومون زي مقاومن ملتي بمسارته مو خلاص الوام مشت نقول هاتكم نبرو كمان اسمع يوم درفت معاهم تانا يوم فيو انت داخل سمع دلي خنبرو قوم نقرب لانجن اب مبل 10 مينيت قال ملا 10 شو ديشتن 50 مينيت كيت كاخ تسمعهم تخيل تانا يوم تسمعوا من دلي about 1650 زغونه مينيت تانا يومي 1650 بالدقائق ابو انت داتي خاسي تسمعهم تخيل خايف لك دلي